Pour le 15 août, on en vend toute l'année, sûrement, ouais. Merde, Morlaix. النيفون أقلق في مغلي. Salam alaikum. Salut. Hello. Marhaba. So, today we will visit the city of Morley. We will discover the city. We will see if there are any historical monument to visit. We will also look for the stadium of city, so stay for us. This is the Breton flags. So I'm preparing my meals for today because the diet is important. يا خوتي شتو كاش واحد يفيض 3 حبات بيض في طاجين. لو كان تشوف هما. So let's go. راحت عليا مع بلال على بالك. بلال راه يعيط لي وانا توجور روطا. فوالا خوتي مرحبا بكم ان شاء الله اليوم فلوق جديد. رانا رايحين لواحد المدينه بزاف شابه صغيره شويه بعيده على بريست واحد الساعه ولا ما با ساعه بلال 45 مينيت هكا ولا جايه في النور. غادي نحط لكم في الخريطه هنايا اللي ما يعرفهاش سموها مورلي. دونك غادي نروحوا ان شاء الله ونكتشفوا كيما العاده ثاني. رانا توجور حصلوا بينا على بالك. خوتي رانا طلعنا هنايا في الدرج بصح البروبليم راه كاينه اون فوا منا وكاينه اون فوا منا ما بالناش وين رانا رايحين. غادي نزد نوصاي هي قال لك رانا مودرين رايحين دونك نشوفوا غادي نحوتوا الاولى منا بالك نفيزيتو لا فيل بالك نص ساعه منا ونص ساعه منا. كاينه بزاف واحد ليغليز بزاف شابه هنايا جو سي با بالك نروحوا لهم اي دون نو اون فا فوار. صلوا هادي لي زامي ديكو وصلنا لافيل بدات تطيح النو سبحان الله. شوف مي احنا ما نكرهوش وغادي فيزيتو لافيل ان شاء الله ونتشمخو ونولو بطوطا مشمخين نورمال. هادو معنا خوتي اوني شو فوالا. عزول في اللون مولان الحبابي من الدكال عندما في اللام ان شاء الله هاتي لي بخير. أساقيو بس مفوح أقلق في فيلة النيفون أقلق في مغلي. On va découvrir cette ville قيمة ميفناغ عبد الجمار اللي تطاس لي سوربريز. فوالا أقلق نديماري نلحو على سونتر فيل ايمون زاير ما كنلحو هكا قد تمشفاير فمو تمشفاير فمو في القبايل صحاب لافعة ديديكاسوك صحاب لافعة فريمون. اي وي هاد المشفير ميم ما تعرض جو ما نسي فلا. خوتي غادي نتلاقوا مع الشعطوطه اللي ما يعرفهاش غادي نتلاقوا معاها ان شاء الله. هي تعرف شويه لافيل تاع مغلي غادي ندوروا شويه فيها نكتشفوا شويه المعالم تاعها كيما لافيل دو ران باذن الله. وان شاء الله بالك انا نولي نهضر بالعربيه هي غادي تهضر بالفرنسي باسكو هي راكي صاري لا فرونس دو تاع على زوج تحشيو. المهم خوتي هذه هي وهذه رانا توجور مع سي بلال. قعدوا معنا ان شاء الله وراح نديكوفرو لافيل. خوتي الديار بزاف شابين هنايا وعجبوني بزاف صاري لها كيما ما باش الا تعرفوها سالي شكون اللي ما تفرجهاش. سالي الديار هادو تاع
نورمالمون يصحوا لي هذه المعلومه لا كانت خاطئه، سالي هذوك الديار وكاع نورمالمون في باري ما باليش. المهم هادو هما الديار يعجبوني بزاف، صاري لهم كيما الميكيات هذوك القدم. ودروك ودنا من هذه الهوده سي بون لافي راهي هنايا، غادي نهودو هذه الهوده ان شاء الله ونزيدو نكتشفوا لافي ان شاء الله. فوالا خوتي رانا وصلنا لافي هودنا. شوفوا معنا هذيك كنا الفوقه، كنا كاع الفوقه لهيه في هذاك لو بون. دروك رانا هودنا هنايا، شوفوا معايا رانا هودنا ثاني كاين الارضيه توجور مع الشيخ سعدان شابه بزاف. بون غادي نقارعوا للشيره تجي معنا باش ديكوفرينا شويه لافيل، نديكوفروا معها باذن الله ونكتشفوا المدينه. غادي فوالا خوتي رانا وصلنا عند المعلم الاول اللي غادي نزوره في مدينه مغلي. دونك رانا عند واحد الموزي هذا يتعد ما بين لي مونيمون القدم بزاف هنا في مدينه مغلي. وتاريخ الافتتاح تاع هذا المتحف كانت في عام 1887، وعدد الزوار اللي يجوه في كل عام هو 18049. هذا المتحف ينتمي الى لا كوليكسيون تاع لي بوزار، باسكو في كل مدينه في فرنسا كاين لو موزي دي بوزار. فوالا خوتي راه في مرحله الترميم هذا الميزي، غادي نصوروا لكم شويه هكا دي شويه منا بس بصح ما نقدوش ندخلوا انفيزيتو. فوالا خوتي قعدوا معنا. خوتي غادي نحكي لكم على واحد الحاجه كاينه غير في لاجيري. هذه الظاهره تسمعها غير في لاجيري. عرس الديب، ها هو دا عرس الديب نو مع السمش. هذه تقولها للكور يقولوا لك سكوتو حنا مرنكين لي زالجيريا راسها والله. المهم خوتي رانا هنا، رانا رايحين عند هذيك الشيره نزيدو نكتشفوا. دروك صاي اكتشفنا هذا المتحف اللي كان هنا. انا نزيدو المغامرات. قعدوا معنا خوتي. ايا وحصلوا بينا على بالك والله لا حصلوا بينا مساكين. فوالا خوتي راني لحقت هنايا، راني لقيت زوج شيرات اللي غنصور معاهم. دونك راهم معنا اليوم. Yo, salut. دونك ان شاء الله غادي نفيزيتو واحد البلايص منا قالوا لنا عليهم. دونك انا غادي ان شاء الله نهضر بالعربيه وهما يهضروا بالفرنسي ان شاء الله باش نديروا التعدد ان شاء الله. هذه Bon bah ça y est, on est à Morlaix avec Toufik et bah on va faire une petite visite de la ville avec Bilal, Loïsa, Toufik et moi et on va essayer de découvrir des endroits hyper cool. Alors bah là du coup on va aller visiter l'église de Morlaix. Voilà, je sais même pas comment elle s'appelle l'église, mais Loïsa tu vas nous le dire. on va chercher un petit peu et Saint-Mélène. Sainte-Mélène. Bâtiment du 15e siècle. Donc ça c'est l'église Sainte-Mélène. Donc comme dans toutes les villes en Bretagne, comme dans tous les villages, c'est pour honorer un saint. Donc ici c'est le Saint Mélène qui était honoré dans cette église. Un ancien tombeau qui a été complètement rénové parce qu'il menaçait de s'écrouler. Et donc il a été terminé au 15e siècle par c'était un ordre de l'évêque de la paroisse de Morlaix.
Bretagne. Et ben ça tombe bien, on est à Morlaix et dans cette boulangerie ils font un des meilleurs coups d'amandes de Bretagne. Et vous savez ce que c'est des couignes amandes? C'est une pâtisserie, une spécialité bretonne composée exclusivement de beurre et de sucre. Tout pour le régime. Non, alors du coup, couigne, ça veut dire gâteau en breton et amande, ça veut dire beurre. Donc c'est un gâteau au beurre. Et on va aller le tester. Merci amis. فازي خوتي غادي ندخلوا نقوتوا واحد الكاطو سبيساليتي بروطون ان شاء الله. فوالا هذا هو Le couigne amande, ça c'est le gâteau breton et ça c'est le gâteau, le couigne amande, juste à côté. بينيون. Et encore une spécialité à côté, caramel au beurre salé. Mais c'est surtout celui-là. Vas-y, on va les goûter. فوالا خوتي غادي ندخلوا ان شاء الله نسيو هذا الكاطو سبيسياليتي قال لك بروطون وكاع. دونك حصلوا بينا والله غير حصلوا بينا مساكين. Vous voulez prendre une part ou quoi? Oui, nous tous 4 parts. Oui. Et coupé en deux. Ouais, ça fait une part comme ça à peu près. Ouais, bah un peu plus parce qu'on va sûrement diviser en 3. Bonjour, je m'appelle Stéphane Tron, je suis installé à Morlaix depuis 35 ans. On fait le couigne amande depuis une recette de Douarnenez qui a 80 ans cette recette. On en produit jusqu'à 125 kg pour le 15 août. On en vend toute l'année sur Morlaix. فوالا خوتي كيف راكم شفتوا راه بريزونتينا شويه البولونجري تاعو. Voilà, c'est un plaisir de vous voir monsieur, de vous rencontrer. Merci beaucoup. Merci beaucoup et bonne journée monsieur. Merci. Ici c'est la rivière de Morlaix qui débouche sur la baie de Morlaix où il y a plein d'îles, il y a quelques phares aussi. Ouais, la baie de Morlaix c'est super joli et la mer qui se trouve la mer de la baie de Morlaix c'est la Manche. Et elle est super froide si vous voulez vous baigner. Et là ce qu'on voit là c'est les bateaux du port de Morlaix où les gens ils viennent jusqu'ici, ils posent leur bateau et parfois ils vivent dessus. Et derrière il y a ce qu'on appelle les écluses qui gardent l'eau dans le port pour que les bateaux soient toujours à hauteur, ouais, à hauteur de l'eau. Voilà, et souvent Morlaix elle est souvent inondée quand il y a beaucoup d'eau parce que Morlaix c'est une ville en cuvette comme ça et du coup dès qu'il y a beaucoup de pluie et tout, l'eau elle monte et il y a eu des grandes inondations genre il y a 2 ans je crois Qui ont recouvert toute la ville et en fait il y a plein de gens qui se baladaient en kayak dans la ville parce que tout était submergé. Faudra voir des photos sur la vidéo. Lien en description. فوالا خوتي رانا حدا لا ريفيير اللي بريزونتاوها لي في دروك غادي نروحو نتمشوا شويه منا. فوالا تكتشفوها معنا ان شاء الله. والله غادي نتمشوا شويه منا نديكوفروا شويه وراكم معنا وباذن الله يعجبكم هذا المونتاج تاعي ان شاء الله. غادي نديروا فيه ايفور شباب وما تنساش خوتي جيم بارطاج كومونتير ايوا نطلعوا حبه حبه باش الخدمه تاعنا تطلع ان شاء الله ونديروا حاجه شابه. ايوا وراكم عايشين معنا. C'est en passant sous le pont de Morlaix, Holloway, oh fait Holloway, la belle Hélène j'ai rencontré. Holloway, on fait Holloway, bien humblement je les salue.